سیلوٹ کرنا۔ بہت شکریہ۔ اوکوں شوق ہا ونگاں پاوݨ دا، اوکوں لوک ݙیکھݨ دی سک رہی۔ اوکوں شوق ہا ونگاں پاوݨ دا، اوکوں لوک ݙیکھݨ دی سک رہ ڳئی۔ متاں ساریاں ونگاں بھڄ پوون، ہک پیر پچھوں ہی چھک رہ ڳئی۔ اوں ساریاں ونگاں بھن چھوڑیاں اتے آخر وچ ونگ ہک رہ ڳئی۔ او آخری ونگ وی ترٹی ڳئی، نہ ونگ رہ ڳئی، نہ سک رہ ڳئی۔ تے توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ یا ثابت شے کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ یا شام کوں ولدے پکھیاں دا ݙٹھو کہیں جا جٹ میں یاد آساں۔ کچل ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ اچھا، انتہائی ادب سے گزارش ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کسی کا بھی نام بگاڑ کر نہیں لینا۔ اڄ میری سرائیکی وسیب کوں ہتھ جوڑ کے گزارش ہے، کہیں پیر بخش کوں پیرݨ نہیں آکھݨا، کہیں محمد بخش کوں ممدو نہیں آکھݨا۔ پیر بخش کوں پیر بخش ہی آکھائے، محمد بخش کوں محمد بخش ہی آکھائے۔ آپ دی بڑی مہربانی، جیوو اتے سدا جیوو تے ہمیش جیوو۔ اتے ہݨ اساݙے سرائیکی وسیب دے ہک ٻئے شاعر، لیکن ایں توں پہلے میں گزارش کر ݙیواں کہ میݙا سوہݨا بھرا جیڑھا سرائیکی وسیب دی ہک طویل عرصے توں خدمت کریندا پئے اتے کریندا راہسی جب تک ایندے بُت اچ ساہ موجود ہے پئے۔ اے سرائیکی وسیب دی مزید خدمت کیتے یونین آف جرنلسٹ دا نائب صدر دے طور تے الیکشن لڑدے پئے تے میݙے اے صحافی بھراواں کوں گزارش ہے کہ میݙے ایں بھرا رضوان قلندری کوں ووٹ ݙے کے کامیاب فرمیسو۔ آپ دا بہت شکریہ۔ اور اب میں انتہائی ملتمس اساݙے سرائیکی درجے دے ٻہوں وݙے شاعر، انتہائی خوبصورت کلام دے مالک، تشریف گھن کے آسن جناب بشیر ملتانی صاحب تے اپݨا کلام پیش کریسن۔ بشیر ملتانی صاحب کیتے آپ دیاں بھرپور تاڑیاں۔